من دمانانی ہلاسیں ابدمان مسافر کہ نزانا کٹگ وحد اندام اندروہگ اور کیں ودارا نندگ باز دم برتگاں ریس پر رتکگنت زردیے انچو کہ امک تاباں پدر دنت بچکند چوں منا گواتیا مثل جمبر گوتا دور پتا تک برتگ محمودہ گو وتی جندہ کماتگ وتی تہنائی گو لبزاں پدا سندان کتگ چنت برا پاترا سربوہگے جوہدا موتا ایر برتگ گردیں اپارا چکرین تگ منا آورتگ نون پدا جا ہمائنت منوتی رنگا ہاں تو اگاں ہوست کھنے کم میں منا بل تہنا منوداریگ ہما ساہتیے پوت تو وتی جند سمارا منا پچا بیارے یا منا شیر بکن واہگا درکگ لوٹاں تیتانا نقشے من آبیے سرا بوہگ لوٹاں تو کے سرکشے بگندے او بکنزے من ترا گنببا من ترا گنببا